Ama yeli aşıkız maşuluk çıçan ne gümü dağsan. Lol çuzasan, muhabbet çuzasan, tadpan çuzasan. Bakar çağırın mekaydi meyli çügeli koca neyren çağırın. İpar çön gümü dağsan daman mekar meyli panun mahbub. Ama yemiz aşkı Resul azimiz durer gümü çü Resul-i Kerim azniş. Subhanallah yeli yâr davet dimi Resul-i Kerim az. Ayti esyasan darvaz ıspere vat gıngravan. Pöyde gıngravan koçan bazıran vayn divan. Yeminat yemi geli yani nebi vinnat vinn tashrif. Eli Hazreti Cabiran di nebi bakal davet kar. Dün miyani nebi tay çi çeşik mi var kas patır kaynı gendet. Tay gey vutra dofa kay miyon gariyu. Bıkara davet magar kamiz o meşun gari ziyade bor intizam. Oğut kilu khancu lakur çavil bayç. Yoy kurun zabet yapır rav. Dün nebi gariyu son. Az jü tay sani gari davet. Magar kamiz utriya nafaren jak sığır miyani nebi. Az kariyo çoğdu miyani gari tanavul yeli şamuk dayın oğut. Nebi bak parmağın yaran yaro çalo. Aaj Cabir ne hemi bulaya hai. Davet hai unke gar par. Nebi bakan bulay sari yar. Parmağın Cabir çubriyadan darvaza gara khanda ni dopun. Me nebiyan parmo hui. Oot mind zi magar çoğut banay zin ke. Danas gara khayt zi ban. O imaz trai zi magar bon vayl zin ke. Bushul priyadan dapan Cabir darvaza spiyar çoğut zin ke zahar. Allah yeminat yemin geli ani wini me nabi tashrif me kha sham pat aftab wini am rasul arabi farmawar pradan ch magar ye gabryo ye go bambri dandar dabur panni garwaj dabur rabi ke yaad maslugo khana me wina huzur goshan man kam izdra yaar injak magar huzuran ch sori kafilon mu tod ye chutran choran sum intizam ye man kya karo hazrati jabir sas garwajin bad muattaqid bad aqeedat wajin bad yaqeen wajin dabun myan sardaj ch kya ye bambro ye man don chaj ch daawat kim z khaw nawuk ch yim z nabiyan od pan intiman zain zuban ay khaw naw allahu akbar jabir dabun a theek thi oi mashwar jo asal huzur ayod farmawan panda shariyar ch nabiyas Hay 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 pandashar yar ch nabi bagas dabun jabir radhiyallahu anhu tala ka chot huzur gay kitnas man dani marg man tujun dhot yer ala vakat sidan byas wa bidahan yitrovun banas man at daglis man yat man maz os grekan farmawan dabun jabir garwajin poshin chain kuni jin pandan shadam chaj banawnas hamsai khawatin and dikari walo dabun zuwan me ya rasul 8 kilo chu yat kata chaj ban دبن میں نے تو بولا نہ بلاؤ اما ہمسائے خاتون آئی بلاؤ نہ روٹیاں بناتے گئے بناتے گئے بناتے گئے بناتے گئے پندہان شتن یارن تھوک ماز تو چوٹ بروڑ گئے مگر نہ آٹا ختم ہو رہا نہ بھی گوشت ختم ہو رہا مگر یل نبی پاکن صحابن رو کنیو سوری ماز تھاون توڑ تھاون حضرت جار نبی کریو بسم اللہ کریو شروعات دبن جابر اشی کرو بسم اللہ مگر یم بچ زکھن ایسی جن بات کے یم کھن توٹ ایسی جن کے اللہ اکبر جابر گو واپس دبن خاندار نے می دپیا وینا بچ تو لوگ یمنو یم کرن نبی اس استقبال مگر او تای وینا ان خاندار نے پنس خاندار اس راز کے ایمز گو چو کنیو چالو دوبر میان سرداج جابر وای کر جس مجبور ونس ونستای ونان میو سرات گوڑ نیری نبی رخصت امیز دیمو رخصت تایم بدوانای باسل راز دوم نیل راز کیا چای اسک دبن ایم چی شنگیت ایمن چی نندر ایمن چو آرام سا اسک نمی دیون ایمن نیج گاس نی مگر وای من راز کیا خانداری وز دوبر میان سرداج یل سرات ساویل بای زبی کور جن ایم لکیٹ ایم بڑی کوشنای زبی گسر ایم کر نادانی لیم کر شوڑی گی ایم دو لکتیز بایس وال باوی مال کت پڑ کر تھاویل بای زبے ایم تو اچ بچ بن پڑ شراک چلاون مینیس لکتیز بچس سگو مریت یل یاخ مون میا خد گس می دو بس حتا یہ کیا کرد بلاڑی ایسیم اس پات یہ خود مکان سور یہ گابریو میا ما لائی وی موج ایم دو وڑ در یل یاخ تی موت ایت دی ایم دوشوی این خاندار یا اللہ یم این خاندار جابر سن گروا یم دین صادر تل اما وڑا خاندار جابر بچ کو گئے دم نے تیم شوئنگ
کہ موترو آرام دو بس خاندار جابر رضی اللہ عنہ وائی کیا کرو دم نیل تیم چھ گزرے می دوشوائی مگر میو سے رات گھڑ گوس نبی نیرون چوٹ کھت می آنی گیری آئی جا گھرواجن چھے کیا جنو تو منیس دائن دم نیل می دو بگر ببار ہو دیم اگر بود اللہ چھے چھے دعوت اس مزر سولی دائی دارس چھے مانگا جی خلال خدمت کرنس منز ما گچی خلل اوے موجب چول میں پانے میان نبی ون مے پان اشے بارو دی ون سو وندے اولاد ونے اے میان جابر اوے موجب تھیم کمل تل بس ہوے سوی راز جابر گو یوڑ ودن ودن دب میان نبی دوے کھیو چوٹ تیم ین یوڑ آ جابر کیو زین یوڑ دبر تمنا زین میان نبی دماغ شنگمین دبن ہوشیار گچن نا دبن تم چتا نندری شنگ میری من ویم قیام جگ دوی وجن تو دائیں وجن میان نبی یوئی کے حضور علیہ السلام دب جابر اس کی گئی کھم ہوئی چوٹ دی من بگر یہ لی تم یسی چوٹ کھر دب ناز کھن گئی یا رسولا ماتا تم دشوئی مو تم گئی کھن جوڑ تم آز وجن وین جن دس مزی چسید میان نبی مگر جابر دبن میان نبی میان سردب میزبان بیل نچانی بچن سے چوٹ کھم تیل تی کج کھم با دب ناز کر کیا نکل پڑ یا رسول اللہ دب نیل جابر نیر دب کو نبی چھو کرنا لو نیر دب کو نبی چھو کرنا لو حضرت جابر دو یوڑ دشمنی مرمی تن بچن تجن کمل تھود بج بیڑ دب نیکتا یوسوا ای شنگن میں یعنی آو مہمان خدا از گھر حدا میانے بچو میں اس تمنا تو کریو استقبال میں جس مہمانس مگر تو شنگو ایج موت چنگل درے تلا تھوڑ ویٹیو نبی آچو آلو کرن اللہ اکبر اللہ اکبر دلائل النبو سندر اللہ اکبر فرماون ایم دوشوائی اوش مزراون دوشوائی کھڑا گزند دون دون رسول کریم نیون پائی بڑی نبی اسی چھوٹ کھون سبحان اللہ مدبز میانی نبی اسی چھوٹ رکھتی جگر پنن اولاد چاہی قربان مال چاہی قربان سوری چانی لولا مسجان یا رسول اللہ یس پیالے بری بری بیئے سوی لال کرسا لائیے چھستشن دامان کجرو زسید زارس تس دل برس دل کرار کجرو زسید زارس تس دل برس دل کرار سیاسنا محمد یس نام محمد چھئیے سوئی لال ویند تس ناز دین دو چھن میں للون سین ویند نین دو چھن میں للون سور کر نمے بھئیے سوئی لال اللہ اللہ عربک سلال میونی یہی نا از سال سونی عربک سلال میونی یہی نا مس پیال بری بری چھئیے سوئی لال ونیوز پر پر تہندیس ناو یا سند میں چھن
اللہ اللہ تھانان کنسان لائیے سوئی لال تھانان کنسان لائیے وطنی گاش وطنی جان دل واللہ واللہ اگر ایسی پتہ لگی حضور سوزی شیخ باسا یم تہن اچھو عقیدت نبی ہے خائب تیت بیداری اچھا عقیدت قرآن حدیث مطابق دلائل جنہی چھر میں زیادہ میں ضرورت کیا اگر نبی سوزی شیخ باسا یم تہن مگر پنیو جگرو مزگڑیو خون تم سی چھلیو بات ہے اچھا تیار ہے اللہ اگر دبی ہم اوشد کڑیو ہم سوجو میں ڈال میں چھ نالائن لاغن پائن تات نالائن سجاوک بھی ہم تو حضر اوشد وقی ہم اچھا تیار ہے اللہ اس کا جاسو دید خوش قسمت نبی پاک کرے سون کان چیز کو بول اوے من ناشک وطنی گاش وطنی راب جان دل حضر بتا اللہ عدل نبی یہ ہے اوئے خدایا کیا معاملہ آئیس کیا شان آئیس خدایا کیا مقام آئیس ہے تد گرس کو تا نصیب آئیس ید گرس نبی تشریف آئیس اننچ لچ بجن مسلمان آؤ بایدی وصال تھی ظاہرن بایتنن اگرچہ سانی اوچھو چھن چھنکے مگر نبی کریم انہوں خصوصی نظر شید جماعت اس مگر اس چیز ابن نبی اگرچہ تشریف دعینی ہے سون عقیدت چی ہوئی سون عقیدت چھنی کہ اوچھی تذبیت نبی چھنی حضور چھو حضور چھو بلند مقام اس پر مدینہ پاکس روز پاکس مز اس پر نظر تھے مگر اس چیز ابن انعیت ہز گیچے نبی اگرچہ تشریف دعینی خود تولی حق سائنی گیری کری حق یہ گرم روشن اللہ وطنی راو جان و دل آج کیا گئے چھ بہینا کسی مہیے ایسی مشکل اچانک گلتا مشکل خاص مہمانی ون اچانک وانن نکے اچانک یہ ون امیز دبن دروار پر ہے باسے سے بھلائنی یاسن چو خاص نبر دہوینی باتن چھنا زنت چھٹ چھٹ گسن اوڑی اوڑ دو دو گسن اوڑی کرن احکام اوڑ دیون کیشس تھاپ اوڑ دیون جائی نمائل تھاپ اوڑ دیون لسلس تھاپ اوڑ دیون کتائن تھاپ اوڑ انن کملی تھاون تلکن دہوینی باتن یہ دکراری ہی گسن یہ لی خاص کام پوسگاری ون امائل نبی اے خدایا اگر نبی سن عاشق کندو اچانک یہ ون گارے گریک دہوی بہنچ بیچین ہی گسن اور یور لائی نیون مستد ابن نبی یہ لی ست تشریف کونسی آئیسے خانن تدگرس گیا اے وطنی راب جان دل وطنی بہینا کسی بہیے سوئی لال بہینا کسی بہیے یسنا محمد چھوئیے مولا پاش نبی کرز صاحب خان سن ساری مسئلہ حل یم لول والی قید سانیت میں فلمز بہت چھے ہاں میانی خدای نبی انمی وسیل آز کرزن میسان یم محفلمز کانت محروم آہ میانی ربا پن نبی انمی وسیل چانیس نبی سندھ ذکری ہنس فکری ہنس درودن ہن ناتن ہن مجلس شی اللہ چانی ناوچ مجلس شی خدایا سارنی ہن حلم برز بن رحمت سج بن کرم سج
بیمار چھ وارا از کر سارنی شفای کاملا کوری مالین کر پرد بوشی صاحب خانہ اس چھ بچن ان کے معاملات مسائل آز چھن ارزی ترمز یا دربارس دربار نبی مکرن خالی آز کر انزن کورین دہاورد بہار پریشانی کاس یا اللہ رشتی کی معامل کر بہتر اے رب بے اولادن اولاد صالح خدا ایت پڑے مس پچ مس مولود پت بہار ہووت انس بچس زن بچ سن مسلو زن مس سب دیو اللہ تعالی حسن عنایت بے اولادن کر تے سیر نہیں تھے پڑے اولاد صالح رب بیمار دیری چھوارا مین والدین دش بیمار یت محفل مل چھوارا علیل مشتاق صبن موج بے باقی احباب در بستر چھوارا پیمیت لا علاج گمیت طبیب و ترحمیت رب العالمین اے کریم خدای سارنی پیڑ کرتا رحم سارنی پیڑ کرتا رحم خدایا سارنی پیڑ کرتا رحم یم لا علاج گمیت چھو ربا چان دربار چھنکا لا علاج اگر تمن زندگی چھ تم کر تک صحتیاب اگر زندگی چھ کمی مولا تمن کر دل حل مشکل رب العالمین ایمانی دولت کر تمن نصیب سختی مز کروخ آزاد سختی مز کروخ آزاد یہ جماعت تھون آباد صاحب دعوت اس بر لول یت محفل کر نارس گلزار ابتدل اقراب اسم ذات العلی مستدر فیض البرکات علامان له اولا حسنی بامن موارد سائقۃ الانبیاء ممدد یمن شکر جمیل مدایا وصلی وسلم علی النور الموصوف بالتقدم. हमारी चैनल इस्लामिक एडवाइजर को सब्सक्राइब करें और घंटी को भी दबाएं ताकि आइंदा आने वाली वीडियोस की नोटिफिकेशन आप तक पहले पहुंच सके. शुक्रिया.